السلام علیکم۔ واجہ نور جیوند سواگ ءِ کتاب ٹالیں جوز یک کسے وانیں کہ کسے نویسوک واجہ مہراللہ مہر، واجہ مہراللہ مہر۔ نام کسہ شہمات ءَ کلانکلو چگل دات۔ مہراللہ مہر۔ من وفا ءِ چراگ ءِ تازگیں تاک، بزاں تاک نمبر 18 ءِ تہا شرف شاد ءِ تژن دروشمیں سیاہگ ونت۔ من ءَ وتی دیریگیں سرگوستے گیر آتک کہ آ دور زمانگ ءَ مئی آواران ءِ کش ءُ پہنات ءَ ہلک ءُ میتگانی مردم زیات زیات پہوالی زند گوازینتگ ات۔ زیات پہوالی زند گوازینتگ اتش۔ انچیں مردم ہست اتیں کہ آیاں بجلی ءُ بجلی ءِ کارکردانی بابت ءَ ہچ معلومات نیست ات، چوکہ آیاں ڈش، ٹی وی، وی سی آر، سی ڈی ءُ دگہ بازیں چیز ہست اتیں کہ ایشانی گندگ دوریں گپے، نامش ہم نہ اشکتگ ات۔ نامش ہم نہ اشکتگ اتیں۔ نوں و گس ءَ بجلی ءِ آسراتی ءِ سبب ءَ دگہ بازیں آسراتی ہست اتیں، بلے اے وہداں لالان ٹی وی ءُ وی سی آر ءَ، لالان ٹی وی، وی سی آر آورتگ انت۔ بجلی ءِ نام ءُ نشان نیست ات، پمیشکا آئی ءَ وتی فلم جنریٹر ءِ سرا پہ ٹکٹی چلائینت کہ ٹکٹے 5 کلدار ات۔ روچ پہ روچ ءَ فلم چاروکیں مردم گیش بوان انت۔ پمیشکا آئی فلم چہ لوگ ءَ کش ات ءُ دلوش ءِ دکان ءِ دیما برت ءُ چلائینتی کہ دکان ءِ دیمی پٹ پراہیں شاہگان ات۔ دیمی پٹ پراہ ءُ شاہگان ات۔ اے روچ ءَ یک نوکیں مردمے مئی ہمراہی گون ات کہ چد ءُ ساری آئی ءَ فلم ہچ نہ چارتگ ات۔ بزاں آئی ءِ اولی رند ات کہ فلم ءَ روک روک چارگ ءَ ات۔ فلم ءَ روک روک چارگ ءَ ات۔ وہدے فلم ہلاس بوت، ما درو پاد آتکیں، ہر یکے گوں دومی ءَ ہیرو ہیروین ءِ فلمی جنک ءُ بچک بابت ءَ گپ جنان ءُ دیم پہ وتی لوگ ءَ روگ ءَ اتیں۔ ما وہدے راہ ءِ نیم ءَ بزاں پرہندگ ءِ کور ءِ تہا اتکیں، ہمے مردم کہ اولی رند ءَ فلم چارگ ءَ اتکگ ات، گوں آئی ءَ گوں سادگیں گالوارے ءَ درائینت، گوشتی، چونیں وشیں براہداریں گدش گورا ات، چونیں وشیں عطرش جتگ، چونیں وشیں عطر جتگ اتش کہ اے تئی وہدیں عطرانی بو منا لچینتگ ات۔ آئی ءَ دگہ بازیں ہنچیں بے سریں گپ جت کہ اے دگہ بچکاں آئی گپانی سرا ٹک ٹک کندت ءُ آئرا کلاگش گپت۔ ہمے پیما ما ہمک شپ شتیں فلم چارت ءُ واتری ءَ ہیرو ہیروین ءُ فلم ءِ ایدگہ مڑ ءُ جنگانی بابت ءَ گپ جنان بوت ءُ اتکیں۔ یک شپے ما روگ ءَ اتیں، داں جمبر ءَ جت گرندگے، ترند ترند ہور رچگ ءَ لگ ات۔ شپ تہار ات۔ یکے مارا اے بزیں کل و کاشانی تہ ء ناہارانی ترس، دومی مارا ہور ء بیوار کرتگ ات۔ پمیشکا پہ ٹگ ما یکے دومی ء گوازینگ ء اتیں کہ من ہمیشی ء دو ناہار گوں ما دچار کپت۔ دو ناہار گوں ما دچار کپت۔ ما پہ وتی رکیگ ء کوکار کنان چہ یکے دومی ودگ بوتیں۔ گونڈیں ساعتے ء رند وہدے ما کور ء آ نیمگ ء یک یک ء آتک و مج بوتیں، چارت داں مئے ہمراہ گبول گون نہ انت۔ ما وتی ہمراہ گبول ء بابت ء گپ ء اتیں، داں دو مردم چہ کلانی تہ ء در اتکنت و مئے نزیک ء اتکنت کہ آیان ء یک یک گونی یے بڈا ات۔ آ زور زور ء مئے سر ء کندگ ء لگت انت۔ وہدے ما آیانی کندگ ء سبب ء جست کرت، داں کندگ کندگ ء تہا گوشگ ء اتیں کہ اے ما بوتیں کہ گونی وتی بڈ ء سر ء ایر کرتگ و ناہار ء داب ء گوں شما دمب ء کپتگیں، شمی دمب ء کپتگیں و شمارا تاچینتگیں۔ شما پہمتگ کہ ناہار انت۔ ما ہم بازیں کندگ و ٹہکان ء وتی گاریں ہمراہ شمشت۔ ما پن چارت و واتر لوگ ء آتکیں۔ اے دگہ روچ ء سہی بوتیں کہ مئے ہمراہ گبول کور ء کشگ ء پہنات ء آپ ء جولیں کوہڈمب ء کپتگ و مرتگ۔ گبول ء مردماں آ دوئیں مردمانی سرا دگہ کیس نہ کرت۔ مئے ہلک ء کماش ء گبول ء ہون چہ آ مردمان ء گپت و گبول ء مردمانی دات انت۔ داں لہتے وہد ء ما فلم چارگ ء نہ شتیں۔ یک روچے لالند ء من ء ماں بازار ء گٹ کرت و گوشت، شما قاسم آباد ء مردم مرچاں پرچی فلم چارگ ء نیایگ ات؟ من گوشت، مئے پیریں مردماں مارا فلم چارگ ء کڈن کرتگ، پمیشکا ما نیایگ ایں۔ بلے انشپی بیا ات کہ باز وشیں فلمے پیش داریں۔ گڑا من جست کرت، زاناں بیگاہ ء کجام فلم پیش دارے؟ آئی ء وتی چیریں دپ ء کرت و چمانی کمار کرتنت و گوشگ ء لگت، فلم ء نام انت بغاوت۔ باز وشیں فلمے۔ چد ء پیسر من اے پیمیں فلم باز کم چارتگ۔ آ فلم ء بابت ء دگہ بازیں گپ جنگ ء ات۔ من آئی گپ سربرا کرت و گوشت، شر انت، گڑا ما انشاءاللہ شپ ء ہمے فلم ء چارگ ء کائیں۔ وہدے شپ بوت، ما فلم ء چارگ ء شتیں۔ ما نشتگ اتیں کہ فلم ء چارگ ء اتیں، داں فلم بغاوت واقعی باز وشیں فلمے۔ فلم، بلے منی دیم ء یک کلانکلی والائے برزیں مردکے آتک و نشت کہ آئی ء دراجیں گردن و بلاہیں کلانکلی چہ منی نیمگ ء فلم ء دیم اندیم کرت۔ من وتی پہنات ء نشتگیں سنگت ء رحمان ء گوشاں ہلوتوں کرت و گوشتوں، اے مزن پشتیں مالے ء گردن من دیمارا گپت۔ من ایشرا چون بگشاں؟ چد ء پاد آئرا وتارا زانگ نیست۔ داں منی گپ ہلاس نہ ات کہ منی سنگت ءَ گوشت، من وشدل گوشاں، آ وت ایشی ءِ دوا نہ زانت۔ آ وت ایشی ءِ دوا ءَ زانت۔ داں آئی ءَ وشدل ءَ توار کرت۔ وشدل اتک ءُ منی سنگت ءَ آئرا پہ ہلوت ءَ گوشت، تو اے برزیں مردک ءَ اچ منی دیم ءَ پاد بکنائیں، ما ترا 10 کلدار دیں۔ وشدل پاد آتک ءُ مردک ءِ پشتی نیمگ ءَ اوشتات۔ گوں زور ءَ آئی ءِ کلاکلی ءَ را شاماتے جت، آئی ءِ کلاکلی چگل گپت۔ ءُ وشدل آئرا پہ مسکرا گوشگ ءَ لگت، تو اڑے ادا نشتگ ئے؟ من ترا آنگو پٹ ءُ لوٹ کنگ ءَ آں۔ وہدے آئی ءَ وتی چم سہر ترینت انت ءُ وشدل ءَ چارگ ءَ لگت۔ وشدل گوں ہجالتیں گالوارے ءَ آئرا گوشگ ءَ لگت، من ءَ بہ بکش، من ءَ پہل بکن منی سنگت۔ میران ءَ ہنچیں کلاکلی سرا ات، من پہمتگ تو مہران ئے۔ پمیشکا مردک ءَ ہچی نہ گوشت، پاد آتک ءُ شت۔ وتی کلاکلی را چت ءُ سرئی کرت ءُ ہمودا نشت۔ وشدل آتک ءُ وتی 10 کلداری گپت ءُ ماں کم تواری ءَ گوشگ ءَ لگت ءُ ہر کس من ءَ 20 کلدار دنت، من یک رندے پدا مردک ءِ کلاکلی ءَ شاماتے جناں۔ منی سنگت ءَ گوشت، برو بجن، برو بجنی، من ترا 20 کلدار دیاں۔ وشدل وتا گیشیناں کرت ءُ تچگ ءَ پاد آت، پدا ہما مردک ءِ پشتی نیمگ ءَ اوشتات۔ گوں زور ءَ مردک ءِ کلاکلی ءَ را شاماتے جت ءُ گوں زارکانی ءَ آئرا گوشگ ءَ لگت، تو اڑے ادا نشتگ ئے؟ من اود ءَ یک بیچارگے کلاکلی ءَ را شاماتے جتگ، من پہمتگ تو ئے۔ آ و عزتی مردمے ات، من ءَ ہچی نہ گوشتگ، اگاں نہ مرچی من آئی ءَ کشتگ ات۔ آ وتی عزتی مردمے ات، منی ہچی نہ گوشتگ ات، مگہ نہ من مرچی آئی ءَ کشتگ ات۔ مردک ءَ چک ترینت، چو ہانوادیں گالوارے ءَ گوشگ ءَ لگت، من ہما مردم آں، تو من ءَ۔ وشدل پشل ءُ پشل کرت ءُ گوشگ ءَ لگت، تو و ادا ہم نشتگ ئے، گڑا ادا چون اتک نشت ئے؟ مردک ءَ وتی کلاکلی چت سرا کرت ءُ وشدل ءَ وتی 20 کلدار گپت ءُ فلم ءَ چارگ ءَ لگت۔ ماہتاک بلوچی کوئٹہ، اکتوبر 2009، تاکدیم 53 تا 54، کون ملنگ عبدالغفور دیورخاص کون ملنگ۔